des menteurs, يديروها en cachette. لا Hypocrisie. لا يطيح حبك على حجرة. Ma mère était contre. جو تام ديما احترام. جا عندي كنت حدا الحانوت واقفة، جا سولني على الدار بعدا باسكو الدرب سي نورمال. هو أول ملي كنت أنا جاية أنا كنت قاطعة الشانطي حدا المقاطعة وكان يخرج فيا، قلت ليه بشوية ما كتشوفش. Ça a commencé comme les contes, mignons, gentils, دريويس, les fleurs. Il venait de rentrer et je n'ai vu que lui. قال لي نتلاقاو. لا بروميير فوا فين عرفتو في لافاك. أنا أول مرة أول عشت فيه صافي وانا نبغي يعني فهمتي غير شت لا فاصون يعني أول نهار صافي دخل لي قلبي، أول نهار شفت ولا لي لحد الآن. J'étais trop distraite en train de le regarder comme ça. وانا نضرب راسي مع سميتو مع une branche. Et là il vient, il me touche la tête. Et je sentais que sa main elle pénétrait ma peau. Tu t'affoles, t'as le cœur qui bat, t'as le sang qui te monte à la tête. Peut-être qu'on peut oublier 10, 100 ou 1000 baisers, mais celui-là... يعجبنيش الراجل اللي يكون زوين بزاف، كنبغي يكون شويه ما يكونش زوين ما يكونش خايب. كيقول واحد المثل لا يطيح حبك على حجره. لحقاش الا كان زوين بزاف غيطير دغيا وإلا كان خايب بيان سور ما يعجبنيش. C'était plus mental. C'est quelqu'un qui est posé, c'est quelqu'un qui n'est pas facile, qui jette des regards un peu méchants. Et j'aime bien ça. زعما كنت كنقول pour moi c'est هذاك هو الراجل اللي غنبقى معاه طول حياتي. On s'habille pour qui? On se maquille pour qui? On se lève pour qui le matin? C'est eux qui nous mettent le pic. Bien sûr, je le fais patienter. إلا ما كانش مغيار ça veut dire أنه ما كيبغيش. Anna, j'adore les insolents. Si vraiment il est intéressé, il va s'accrocher. C'est des menteurs. ما كذبش عليا جاني قود، حتى انا هذاك الشيء اللي عجبني فيه بزاف، حتى انا جيت وقود. C'est dans des moments de crise et de coups durs اللي بنادم تيعرف الاخر شتي يسوى. ما بقيتش كنثق في الرجال. Ils essaient de vous rabaisser, quel que soit l'effort que vous faites, ça n'est jamais assez. خصو يعرف يحترم المرأة أول حاجة. Ma mère était contre. وإلا كان نقلب صافي راه حتى الوجه تيبان فيه الصفاء، وإلا كان نقلب فيه الغش راه تيبان الوجه الغش. Ouais, bon bah oui, tu peux travailler, ça me dérange pas, ولكن أنا خصني ندخل للدار خصني نلقى كلشي مقاد. ديما الحمد لله الضحكة طالعة. Pour s'excuser au lieu d'un gentil petit mot, il vous achète, je sais pas, des choses dont vous n'avez pas besoin. الراجل ماشي هو الفلوس. Là, بنتي, là, une personne qui n'a pas évolué dans un environnement qui ressemble au tien et qui n'a pas reçu la même éducation que toi, ça ne peut pas marcher. هذا بحال هكا انا وياه شاده فيه ما عليا ما بيا غادي بحال هكايا خرج فيا واحد الراجل، درت نشوف شكون اللي خرج فيا، انا نقول شكون ويبان لي بابا هو اللي خرج فيا، ما دارش شاف شكون، ناري كون دار شاف شكون شكون كنت فرشة ديك الساعه. même انني جو بورت لو فال même الحمد لله انايا متقيه الله، ولكن لا في هاد الزمان ديالنا خصها لابد تعرف شي واحد تعرفوا بون فاسون بالاسلام، ça veut dire une façon اللي معقوله، une façon اللي يمكن لها اللي يمكن كاع الوالدين يكونوا عارفينها. بصح باقي في هذا المجتمع ديالنا حشومه وهذا الوالدين وجدودنا كيقولوا هادشي، ولكن لي جان كلهم في هذا الوقت كيعيشوا هادشي، كيديروا اللي بغاو، سي فري كيديروهم كاشيت مي كيديروا كوميم داكشي اللي بغاو. ضروري انه غيشدك في يدك، ضروري انه غادي هذه عاديه، ولكن انه باش شي حاجه اخرى من غير ديما احترام. Il m'a jamais touché. Alors au début قلت له احترمني. كيبغي يقرب ليا مي انا ما كنتش كنبغي. البنات خصهم يترزنوا شويه. مي ما عمري ما درت شي حاجه. On n'avait pas besoin en fait ni de précipiter les choses ni de les retarder. C'est venu dans le bon moment. Je lui ai été fidèle dans un sens, puisque de toute façon même avec lui il y avait rien. الحمد لله انا في لا ريلاسيون ديالي اللي عجبني بزاف واللي فرحانه به بزاف، انا الحمد لله ما قاسنيش وان شاء الله ما يقاسنيش من بعد الزواج. La virginité, je pense que c'est comme ديك تقبلي عند les bébés, la fontanelle. Ça c'est un moment هما ça se bouge. حنا ça se débouche. بنت ما خصهاش يقيسها الراجل حتى تتزوج. Hypocrisie. Pourquoi tu prends pas ton courage? Tu lui dis écoute,
Toi, tu as eu ton passé. Moi, j'ai eu le mien. Maintenant, on est ensemble. Ils veulent coincer les femmes. Parce qu'on est trop bien pour eux. انا ما كنحكمش على الناس من المظاهر ديالهم حيتاش بزاف ديال البنات دايرين الحجاب وتيديروا اكثر من البنات اللي ما دايرينش الحجاب. فيرجينيتي بحال كاسك ولا كاغول ولا يكذبوا على اي حاجه باش ياخذوا داكشي اللي بغاو. ولينا طاجين. انا في هذا الوقت ما كنفكرش في الزواج. الزواج pour moi c'est des gosses. الزواج يكون فيه الصفاء، ما يتبناش على الكذوب. الا كنت غنتزوج ونكون ما مرتاحاش، يكون عندي بزاف المشاكل، ما نفضل نكون عايشه بوحدي. ان كل بنت كتحلم انها في المستقبل دير بيت ديالها مع دير اسره ديالها مع وليداتها. السحور ايماجين هذاك السحور يسغوطون كونتر توا ولا هاد لو ماك اون فوا كو جو لي وقبضتو مزيان ويلصقني بس اكوز دو سحور كي مارش ترو بيان وفينالمون جو لام با وما حملتوش و جو مي روتروف كوانسي بالسحور ديالي. الحب هو شيء كيجي من عند الله، يعني ما كتحسيش به، يعني ملي كيجيك ما كتحسيش به. واحد النهار صيفط له ان ميساج قلت له ne drague pas les filles. Elle m'a dit je vais pas me draguer les filles parce que je suis droguée de toi. ملي كيدخل شي واحد زوين القهوه كنقول لها هاد السطوار. وهو الوحيد اللي بغيته في حياتي وهو الوحيد اللي غادي نبغيه في حياتي. بغيت نبلغ ليه انني عزيز عليا بزاف والله جو تام. Happy